qualité du boussiel. Ça, c'est une recette importée du Yémen que nous sommes appropriés et qui fait partie de nos habitudes alimentaires. وأنت سامبل وأنت سكريبير تتكون لك سوي سكريو وأنتو كاير كالدحا إلا كوين وغاليو قيمة هورب أكيد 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 طالما وأنا أكل داخل المطعم عسكر هنا في اليمن لأنه كله حق اليمن هنا أكل وأنا هنا ما أكل